अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अज़ानी मोहतरम, एक दास्तान बसियार सबक आमोज़ के क़दीमुल अय्याम एक बंदे खुदा नक़ल मुकतक के यानी दास्तान मरबूत भी एक बसियार क़दीम است द ईरान कि वो ज़मान गैस नबुद कि ना गैस गाज मुगा गैस नबुद वो एक शख्स मेमदा हमेशा तेल सौदा मुकता मर्दुम चराग खानी को रोशन बेला लालटेन खुरकेस्त रोशन बेला बाद 30 साल तकरीबन 30 साल तेल सौदा करत बाद 30 साल वक्त की दमनी रोड़ा या मनीम जुम्महल्ला गैस गवर्नमेंट पाइपाइश बिछाव का तक मर्दूम गैस गिरफ्त बस बसियार कम अफराद क्यों कि पैसे न दश्तन गैस तेल मिखे दगजी बंदे खुदाई में मदक बजी किस्सा मना खुद में नफर की दबारे जो मिट्टी का तेल की सौदा मुकदक या तेल सौदा मुकदक द ई नफर किस्सा मना मगा ओ एक रोज मारा मात गुफ्त की मा सलाम दुआ कदम कच्ची गुफ्त की तोख को او سلام دواره که تو 30 سال پیش مکدی امروز او سلام دواره و او گرم جوشی را تو نداره چون که علی خانه تو گیسم ده و تو از ما تیل نمیخری مگه خوب ای رفته کم ما واقعا سوچ کردم که ما خیال مکدم که ما 30 سال که از این نفر کی سلام دعا مکدم و ایر تحویل میگرفتم از خاطر انسانیت بوده از خاطر ازی بوده که ما یک فردی دارای اخلاق استم لیکن آلی فهمیدم که ما 30 سال کی کدزی گفتگو مکدم یا مثلا سلام دعا مکدم و ایر تحویل میگرفتم بسیار د گرم جوشی خوش که از خاطر تیل چی بوده دیدی بعض اوقات گو شیر والا مایا یا گو انسان کارش بریگو کس پساو مشه کدزو ان اخلاق با اخلاق کست پیش مایا خوش اخلاقی کست پیش مایا لیکن همو کارش که از بین رفت کارش که پورا شد یا ایگو زمان میگو نوکری شیر میلاو شد یا ایگو پیسه گیر شمات دیگه زباد و دیگه کس خیال نمونه مو اکثر اوقات روابط های ما میترسته که ما کد فلان کس اگر روابط برقرار منم چون که اونجی کار ما پساوسته از خاطر کار خو ما میخوایم کد از سلام دعا کنم و اور تحویل بگیرم و اور خانیخ کوی کنم نان کنم فلان کنم حتی مو منگرنی که د فاتحه خانی ازمو د عرسی ازمو یک دیگه ملاقات ها که مونی مو از خاطر روابط مونی از خاطر خدا که است نمونی از خاطر انسانیت نمونی مور توق مونی یعنی معاشره ازمو بلکه معاشره ها سوسایتیز که است دنبالی ازی است د فکری ازی است که مردم خوشونه از خاطر ازی که او یگو کارش پساوسته ما اگر فاتحه مورم سوا فاتحه ازمه باید ما اگر عرسی مورم سبا دا ایگو فرد خانی از مارسی مشه خانی از ما باید یعنی دارسی از مو کسته مو فردی خانی از مو باید لذا انسان باید مراقب باید باشه که کد مردم که روابط برقرار مونه آیا برای خدا هسته یا نه برای ازی است که تو درو مو از خاطر اهداف شخصی خود درو میخوای که از روابط برقرار کنی یا چون باشه زنی من که مو شما باید برای خدا کسته کار کنی برای خدا کار کنی کد مردم اگر توبال مشی برای خدا کسته توبال چونی مگو کسر د حمایت منی برای خدا حمایت کنی د الیکشن که آنے والے الیکشن مو هر فرد را که حمایت منی برای خدا کسته حمایت کنی نه برای ازی که او مرا پیسه بیده یا نوکری بیده یا فلان بیده توخ کنی که ما ای نفر برای دین چقدر کار منه برای معاشره چقدر کار منه برای سوسایتی کسته چقدر کار منه انسان تب جا که میتونه بگه که ما برای خدا کار کردم و او دنیا خور کسته رست کردم الا زنی من برای اگر تو کنی بسیاری کارهای از مو برای خدا نیست پروردگار علم توفیق بده که مو تمام کارهای خو برای خدا انجام بدی والسلام علیکم و رحمت الله و برکاته